يحتاج محاسبه. كيف ضاعت الثروة الهائلة؟ ليش ما عندنا احتياطي؟ اريد اسال ليش احتياطي حكومي؟ استلم الحكومة فيها 3 مليارات فقط بالخزينه ومطلوبين 15 مليار. لحد الشهر السابع احنا ندفع استحقاقات السنة الماضية للشركات النفطية لان انتجت نفط، ما اعطيناها استحقاقات لعام 2014. هذا مقبول؟ مقبول ان نسير في سياسة البلد بهذا الشكل؟ مقبول ان نضيع ثروة خلال هذه السنين السابقة، هذه الحكومات السابقة، على البذخ وزيادة عطاءات من قبل القائد الضروري يصير؟ يعني يصير مو ملك، هاي الفلوس مو ملكي، هذا ملك الشعب، مو من حقي اتفضل على الناس انطيه زيادة وحتى يفرحون وحتى يأيدوني بالانتخابات، هذا غير صحيح. اوزع هبات في اوقات الانتخابات، هذا فساد يجب ان يحاسب عليه، وانا بديت احاسب على هذا الفساد، استغلال الانتخابات من اجل دفع شيء مو ملك الحاكم.